سلام و خوش آمدین باز هم به سیستم دماهی آموزش زبان انگلیسی از اکادمی بلگی. من شکیب فیضی هستم و ما در ماه ششم درسی خود قرار داریم و نظر به تقسیم اوقات که به شما قبلا ارائه شده، در بخش اول ما تکنیکال ورد داریم. So let's start the episode 14 from technical words. At first, I want to read it for you. Imperative, imperative, impression, impression. Inaccessible, inaccessible, inaccurate, inaccurate. Inaugural, inaugural, inaugurate, inaugurate. Incendiary, incendiary, incendiary. Incentive, incentive, incline, incline. Income, income, incorporate, incorporate. Independence, independence, independent, independent. Indifferent, indifferent. Individual, individual. So let's see what the translations. Imperative means تحسین برانگیز. Imperative. Imperson means زندانی ساختن. Imperson. Inaccessible, غیر قابل دسترس. Inaccessible. Inaccurate, inaccurate. غلط, نادرست. Inaccurate. Inaugural, inaugural. افتتاحیه. Inaugural. Inaugurate, افتتاح کردن. Inaugurate. Incendiary, incendiary. آتش‌زا. Incentive, incentive. انگیزه، مشوق، محرک. Incline, incline. متمایل کردن یا متمایل شدن، کج شدن، کج کردن. Income, income. آید، درآمد. Incorporate, incorporate. جای دادن، ترکیب کردن. Independence, independence. استقلال، آزادی. Independent, independent. مستقل، مستقل. Indifferent, indifferent. خونسرد، بی‌تفاوت. Individual, individual. فردی، شخصی، انفرادی. Okay, dears, I hope you wrote down the words and the translations, and let me to read it once again for you. Imperative, impression, inaccessible, inaccurate, inaugural, inaugurate, incendiary, incentive, incline, income, incorporate, independence, independent, indifferent, individual. So, the next we have grammar. So, in the grammatical points, we continue the previous lesson. It was about adjectives. در مورد adjective ها، صفات، ما یک مقدار خوانده بودیم. بیاین که دوام بدیمش. The fifth one is possessive adjectives. صفات ملکی. Possessive adjectives are those which are placed before noun and show possession or ownership. صفات ملکی آنهایی هستند که قبل از اسم قرار میگیرند. Which are placed before noun and show possession or ownership. و ملکیت و مالکیت نشان میدن. The possessive adjectives consist in my, your, our, their, his, her, its. ببینین صفات ملکی صفات هستند که
قبل از اسم استفاده میشن و ملکیت به ما نشان میدن. یعنی چی؟ یعنی هرگاه قبل از هر اسم که ما صفت نظر به شخصش بندازیم، پس او شی مربوط امو شخص میشه. ملکیت و مالکیت، حتی ریلیشن هم میتونیم ما بگوییم که استفاده میشه. For example, for my. This is my book. ای کتاب ماست. کتاب ما. پس کتاب تعلق بر ما گرفت. That is your pen. او قلم از شماست. That is your pen. Your pen. Your یکی از صفات ملکی بود. قبل از اسم قرار گرفت. Your pen. یا this is our country. این کشور ما است. پس ای کشور مربوط همه ما میشه. کشور به ما ارتباط داد. So, my از من. شخص اول مفرد. Your از تو. شخص دوم مفرد. بر شخص سوم شما میفهمین که برای مذکر مؤنث و بیجان تفاوت میکنه. هر اسم باشه، هر ضمیری باشه و یا صفت باشه. پس اگر او پسر بود، یعنی مذکر بود، میگیم his از او بچه. اگر دختر بود میگیم her از او دختر. و اگر بیجان بود میگیم its از او بیجان. My book کتاب به همش ارتباط بدیم. My book کتاب ما. Your book کتاب تو. Our book کتاب ما. Their book کتاب آنها. His book کتاب او بچه. Her book کتاب او دختر. It's leg بگویم. او چون بیجان یا حیوان میشه. پای او بیجان مثل چوکی. این مفرد شبه تان گفتم. جمعش فراموشم شد. از ما میشه our. از شما your و از آنها هم میشه their. پس این هفت صفت ملکی ما داریم. The next one is distributive adjectives. Distributive adjectives mean صفات توزیعی. Are those which are used before noun and indicate each person of a number or group. صفات توزیعی صفات هستند که قبل از اسم استفاده میشن و دلالت میکنه به هر یک از اشخاص که در یک گروه موجود باشه. Indicate each person of number or group. به تک تک افراد هر گروه دلالت میکنه. بهتره مثال اگه خواندیم حتما میفهمین که distributive adjective چی است. These adjectives are as follow. اینها هستن خودشان. Each, every, either, neither. Each هر معنا میده یا هر یک. Every هر کس. Either هر دو. Neither هیچ کدام. بریم مثال. He has played every game. او هر نوع بازی را یا هر نوع گیم را بازی کرده است. وقتی که ما میگیم every game به معنای ازی است که گیم خود شما زیاد داریم. گیم فوتبال است، گیم موتر است، گیم مثلا موتورسایکل است و نقطه نقطه. در اینجا وقتی میگیم every game پس به معنای ازی است که به هر یک از گیم ها دلالت میکنه. He has played. او بازی کرده است. چرا؟ Every game. هر نوع بازی. پس اگر distributive pronoun در جای قرار میگیره پس او به معنای ازی است که بر تمام گروه از او اسم دلالت میکنه. The next one. Each student has to be present tomorrow. Each student has to be present tomorrow. هر شاگرد یا هر یک از شاگردان باید فردا حاضر باشند. وقتی میگیم هر یک به معنای ازی است که شاگردان یک گروه هستند، اما each به هر یکشان گفته شده. به هر یکشان. Either teacher was absent. Either teacher was absent. هر دو استاد غیر حاضر بودن. هر دو استاد حضور نداشتند. پس وقتی ما میگیم either هر دو به معنای ازی است که هر کدامشان
هر دویشان اگر دو نفر باشه هر دویشان دلالت میکنه. این هم بود بخش distributive adjectives، صفات توضیحی. The next one is interrogative adjectives، صفات پرسشی. When, what, which and whose are placed before noun and ask question are called interrogative adjectives. هرگاه کلمات what یعنی چه، which یعنی کدام، whose یعنی کی، which کدام، whose از کی، پس زمانی که این سه کلمه پرسشی در قبل از اسم قرار میگیرن به نام interrogative adjectives یا صفات پرسشی یاد میشن. For example, what time is it؟ ساعت چند است؟ What time is it؟ Time اسم است. What قبل از آمده؟ What time is it؟ ساعت چند است؟ یا میگم Which class are you in؟ دستم به چند استی؟ Which class؟ اینجا باعث WH question نی بلکه باعث یک interrogative adjective اینجا قرار میگیرن. یا The last one is numeral adjectives، صفات عددی. Numeral adjectives show how many person or things are meant or in what position a person or thing stand. صفات عددی نشان دهنده ازی است که چه مقدار از شیء ما مورد نظر خود داریم و در کدام مقام و در کدام درجه یک شیء یا شخص قرار داره. اگر شما آشنایی دارین فقط نام گرامریش شاید هم که نمی فهمیدین. For example, one, first, three, all, and etc. مثال هایشان است. به نوعی مثال بگیم she has one pen. او یک قلم دارد. پس یک و دو و سه یا اول دوم و سوم اینا تماما شامل numeral adjective هستند. وقتی بگیم او دختر یک قلم دارد پس اینجا صفت عددی ذکر شده. یک قلم. The numeral adjective is divided into two parts. خودشان به دو بخش تقسیم میشن. Definite numeral adjectives and indefinite numeral adjectives. صفات عددی معین و غیر معین. What is definite numeral adjectives? Definite numeral adjectives, صفات عددی معین are those which show an exact number. وقتی یک عدد مشخص را به شما بیان میکنه. Like one, first, two, third, and like this. میتونم یک، دو، اول، دوم، پنجم. اینا همه صفتهای عددی مشخص هستند. یعنی مشخصا بیان میکنه. He is the first in the class. او در صنف اول است. مقام اول داره. پس اینجا مشخص شد. But indefinite numeral adjectives, یعنی صفات عددی نامعین, are those which indicate an inexact number. یک عدد نامعین نشان میده. یعنی مقدار نامعین. مثل many, few, no, several, some. Many زیاد. Few come, no, huge, several, چندین تا، سن بعضه، یک مقداره. He has many books. او زیاد کتاب داره، اما تعدادش مشخص نیست که 5 تا، 10 تا، 20 تا، 50 تا. خب دوستای عزیز، من بازم سریع‌تر بهتون تشریح کردم. امید است که شما هم برداشت کرده باشین. So let's start our next part. We have news in the next. If you are ready, so let's start. خب، در ابتدا بگذارم که یک بار براتون بخونم تا با کلمات آشنایی پیدا بکنین. And after that, I will going to translate it. Rich to pay the climate damage. People in the world's poorest countries suffer the devastating effects of climate change more than anyone else. Now
rich nations have agreed to pay into a fund to help countries damaged by the industrial activity of the developed world. The UN's climate chief says this. The UN's climate chief says this will benefit the most vulnerable around the world. Some are calling the deal a historic victory, but others worry it is not enough. خب، امید است که یک مقدار برداشت کرده باشین. بین روی ترجمه بس میکنیم. Rich, پیسدار، غنی. Rich to pay the climate damage. کشورهای غنی به خاطر خسارات اقلیمی خساره پرداخت میکنند، پول پرداخت میکنند. People in the world's poorest countries suffer the devastating effects of climate change more than anyone else. کسایی که در فقیرترین کشورهای جهان، یعنی مردم فقیرترین کشورهای جهان، بیش از هر کس دیگر اثرات تخریب کننده و مخرب اقلیمی یا تغییرات آب و هوایی را نسبت به دیگر جای ها اینا بیشتر رنج میبرند. یعنی کسایی که کشورهای فقیر نشین هستند بیشتر از هر کس دیگر از تغییرات اقلیمی بیشتر رنج میبرند. Now, rich nations have agreed to pay into a fund to help countries damaged by the industrial activity of the developed world. Now, حالا rich nations کشورهای ثروتمند، ملت‌های ثروتمند have agreed توافق کردند to pay into a fund که توافق به این کردند که به یک صندوق کمکی، یک فند را ایجاد بکنند to help countries او کشورهای را کمک بکنند damaged by the industrial activity که به سبب فعالیت‌های صنعتی کدام کشورها the industrial activity of the developed country که از اثر فعالیت‌های صنعتی کشورهای پیشرفته خسارتمند شدن کمک بکنند. جمله تکمیل‌تر بهتان میگم. اکنون کشورهای ثروتمند توافق کردند که به صندوق‌های برای کمک به کشورهای آسیب دیده از فعالیت‌های صنعتی کشورهای توسعه یافته پول پرداخت بکنند. The UN's climate chief says رئیس آب و هوایی سازمان ملل متحد ایره میگه که This will benefit the most vulnerable around the world. میگه این کمک ها به آسیب پذیرترین افراد در سراسر جهان خواهد رسید. Some are calling the deal a historic victory. برخی ها یا بعضی ها ای توافق یا این معامله را یک پیروزی تاریخی می نامند. But others worry it's not enough. و بعضی ها هم از این تشویش دارند که ای هنوز هم کافی نیست. باید مقدار کمک ها بیشتر شود. خب دوستای عزیز، بخش 14 قسمت 14 دست شما هم در اینجا به اتمام میرسه. فقط بخش هومورک یا کار خانه خود هم شما بفهمین که memorize the technical words and make sentences. Write 5 sentences using each kind of adjective. Write a short news. این هم بخش کار خانگی شما بود. دوستای عزیز، کوشش به این بکنین که همیشه درساتون رو روزمره بخونین. به این اکتفا نکنین که ویدیوها رو ما دانلود میکنیم، درس‌ها همیشه وقت پیش ماست، امروز نه فردا میخونیم. اینها تامن بهانه هایی هستن که شاگردای تنبل این کارا رو انجام میدن. پس شما کوشش به این بکنین که روزمره درساتون رو بخونین. همو قسمی که در هر صنف درسی شما اشتراک میکنین، پس در هر جلسه درسی هم تایم مشخص بر خود بسازین و درس‌ها را تعقیب بکنین.
کارهای خانگی را هم روزمره انجام بدین. هر قدر که بیشتر شود بر شما اضافه بار شده میره. درس ها حجمش زیاد است. اگر شما تخمین زده باشین ممکن ما روز 50 لغت بیشتر درس بخوانیم. پس به این اساس هر قدر شما دیر بانین سر شما فشار زیاد میشه. خب دوستای عزیز، به همین قسمت آخر هم درس خود را به اتمام میرسانیم. تا درس بعد شاد و پیروز باشین.